دوستو، میں محمد صہیب ہاشم تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل صہیبی ولاگ۔ اڄ دا ولاگ بڑے ہی مزیدار تھیوݨ والے۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں ݙسݨا ہے موسم دے حالات۔ موسم بڑا وی آئی پی بݨا کھڑا ہے، تھا کہ چلو ہک والی بال دی گیم لاؤں چا۔ تہاکوں موسم ہی ݙکھینے، وی آئی پی موسم بݨا کھڑا ہے۔ پہلے اساں اتھاں ٻہنے ہیں، اتھاں ٻہہ کے کھیݙدے ہیں۔ ساݙے سوتر مسات ہن، او کھیݙدن اتھاں ٻہہ کے کش پب جی۔ پب جی کھیݙدے، تہاکوں پتہ ہی ہے، جیڑھا پب جی کھیݙدا ہے، اوکوں پب جی دا نشہ لڳ ویندا ہے تے او پب جی چھڑیندا نہیں۔ میں پہلے ٻہوں پب جی کھیݙدا ہامی، ہر ٹائم بھرا کولوں موبائل گھن کے پب جی، پب جی، پب جی، پب جی، پب جی ہو ویندی ہے۔ ہر ٹائم منہ وچوں جیڑھے نے الفاظ نکلے نا، پب جی۔ او وی پب جی۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں پہلے ہی ݙس ڳئے ہیں موسم دے حالات۔ موسم وی ٻہوں او تھیا، بڑے مزے دا بݨا کھڑا ہے۔ ایں موسم وچ والی بال کھیݙݨ دی ایݙی کوئی وکھری چس وے۔ تساں کیا ڄاݨو شہری لوک، ہیں؟ ہاں، بالکل۔ ہاں۔ دیہاتاں وچ ایجھا موسم بڑے ہی مزیدار ہوندا۔ جݙݨ اتھاں بارش آوے، ایݙی کوئی وکھری چس آندی وی۔ کیویں چس آندی؟ بالکل، بڑی کمال۔ ہاں، بڑی کمال۔ ٻال شال یکے رل رل کے کھیݙدن، ایݙا مزہ آندا ہے۔ تے جیڑھے اتھاں نیٹ دیاں او لڳدی گیم، سارا گراؤنڈ یا پپو بݨا پیا، پپو، پپو۔ ہݨ پپو بݨا پیا، پکا گراؤنڈ تھیا پیا۔ ݙیکھو، رات بارش آئی ہے، ایݙے ݙیکھو، گراؤنڈ ݙیکھو۔ اتھاں ہݨ تہاکوں پتہ ہوسی کیویں چس آسی کھیݙݨ تے۔ آہا ہا۔ کیویں چس آسی؟ وکھری چس آسی۔ اتھاں ہویا، ہائے، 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 ہائے۔ اے ݙیکھو تساں سارا گراؤنڈ۔ اے ایݙوں ہی ہے پر ایݙا کمال گراؤنڈ ہے نا۔ ایݙوں کندھ تھی ویندی ہے، ایݙوں پھوسیاں تھی ویندیاں۔ بال کݙاہیں بھڄدے ہی نہیں، اساں بھڄدے ہی نہیں۔ بس ایݙوں کوئی گھاہ چوں چاوݨیاں پوندیاں تے ایݙوں چاوݨیاں پوندیاں۔ تے بڑے مزیدار سارا ولاگ تھیا ہے۔ تے تہاکوں تھوڑا موسم ݙکھاؤں چا اتوں۔ بدل ایݙا بݨا کھڑا ہے نا، ایݙا بدل بݨا کھڑا ہے، ݙیکھو۔ ہاں، ہݨ تھوڑی گاہ جی آئی ہے، ایݙے کھجی توں اتھوں ݙیکھو تاں بڑا پیارا ماحول ہے۔ ایݙوں چیک کرو، اے کاں شاں ودن، بڑا وی آئی پی ماحول ہی ہے۔ چلو ہݨ تہاکوں ݙکھاؤں گراؤنڈ اپݨا، چیک کرا۔ چیک کرو گراؤنڈ، اتھائیں ایݙیاں بالاں لڳدیاں وے نا، تساں کیا ڄاݨو۔ ہاں، گیم لڳدی ہے ساݙی، ہائے ہائے، ایݙا کوئی وکھرا مزہ آندے۔ جیڑھا تہاکوں اڄ ݙکھینے پئے ہیں راجا، ہائے ہائے ہائے۔ ہائے۔ اے جیڑھا راجا نا، ایندے وچ کھیݙݨ تے بڑا ہی مزہ آندا ہے۔ اساں پہلے پچھلے سال ہی میں، ہاں، پچھلیاں جیڑھیاں سردیاں وچ اساں ایں راجے اچ اتنا کھیݙے ہیں نا، تہاݙی سوچ ہے بس۔ بڑا کھیݙیا تے بڑا ہی مزہ آندا ہے۔ جیڑھا راجا دے وچ بھڄدے ہیں، ارطغرل والا سیزن مچدا ہے، ارطغرل والا۔ بڑی چس آندی ہے۔ وکھری چس۔ او سمی کوں ݙیکھ لو، کار ویڑی پئی۔ پب جی کھیݙدا پیا۔ ہاں۔ چلو، آپاں کھڑدے ہیں، اڄ، اڄ۔ باقی جیڑھے ویو آسن، میں ایندے اتے سوچی کھڑا بھئی، والی بال دا ہک ولاگ میں آہداں ایندے اتے چڑھ کے بݨا گھناں، لیکن ولا موڈ تھیندا ہے، ولا نیم تھیندا۔ ہاں، متاں تلے آ پا۔ پہلے اتے چڑھو، ولا ویڈیو بݨاؤ، ایں وقت کم بݨدا نہیں نا سیٹ۔ نہ، تساں لائک نہ کرو۔ ہاں۔ اوئے، تساں ساکوں سبسکرائب نہیں کریندے، تہاݙا کیا مسئلہ ہے یار؟ تساں اوویں ویڈیو ݙیہدے وے یار، سبسکرائب کرو یار۔ جیڑھا ساݙے یوٹیوب چینل تے نواں نواں آیا ہے، ہݨ نواں یوٹیوب چینل، جیڑھا ساݙے یوٹیوب چینل تے نواں نواں آیا ہے، او جلدی جلدی ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرے تاکہ ساݙیاں ویڈیو تے آل تے کلک کرے جا، تاکہ ساݙیاں ویڈیو تہاݙے کن پہنچدیاں رہون۔ تے ساݙا ولاگ تھوڑا اینڈ تھیوݨ والا ہے، بڑے مزیدار ولاگ بݨایا اڄ۔ چلو اساں ولاگ کریندے پئے ہیں بند تے تساں ساݙے یوٹیوب چینل کوں کرو سبسکرائب۔